باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي. احتساب عدالت جي جج ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو. ريفرنس جو محفوظ ٿيل فيصلو 23 ڊسمبر تي ٻڌايو ويندو. پي ٽي آء باني بشريٰ بي بي جي وڪيلن دليل مڪمل ڪري ورتا آهن. راولپنڊي جي احتساب عدالت پي ٽي آء باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي. هي انتهائي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا. احتساب عدالت جي جج ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو. ريفرنس جو محفوظ ٿيل فيصلو 23 ڊسمبر تي ٻڌايو ويندو. پي ٽي آء باني بشريٰ بي بي جي وڪيلن دليل مڪمل ڪري ورتا آهن. راولپنڊي جي احتساب عدالت پي ٽي آء باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي. احتساب عدالت جي جج ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو. ريفرنس جو محفوظ ٿيل فيصلو 23 ڊسمبر تي ٻڌايو ويندو. پي ٽي آء باني بشريٰ بي بي جي وڪيلن دليل مڪمل ڪري ورتا آهن. هي انتهائي اهم خبر کان اوهان کي آگاهي ڏيون پيا. راولپنڊي جي احتساب عدالت پي ٽي آء باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي. احتساب عدالت جي جج ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو. ريفرنس جو محفوظ ٿيل فيصلو 23 ڊسمبر تي ٻڌايو ويندو. پي ٽي آء باني بشريٰ بي بي جي وڪيلن دليل مڪمل ڪري ورتا آهن. راولپنڊي جي احتساب عدالت پي ٽي آء باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي. احتساب عدالت جي جج ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو. ريفرنس جو محفوظ ٿيل فيصلو 23 ڊسمبر تي ٻڌايو ويندو. پي ٽي آء باني بشريٰ بي بي جي وڪيلن دليل مڪمل ڪري ورتا آهن. اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا اوهان کي آگاهي ڏيون پيا راولپنڊي جي احتساب عدالت پي ٽي آء باني خلاف 190 ملين پائونڊ ريفرنس جو فيصلو محفوظ ڪري ورتو آهي وڌيڪ اپڊيٽس لاء اسان رابطو ڪيو آهي اسلام آباد ۾ سينيئر صحافي ۽ تجزيي نگار صديق ساجد سان جي صديق صاحب. جي بلڪل جو हरियाणा जेल में आज 190 मिलियन पाउंड का केस था, उसकी आज समाअत का सिलसिला जो है वो मुकम्मल कर लिया गया है और फैसला जो है वो फरीकैन के हतमी दलाइल मुकम्मल होने के बाद अदालत ने महफूज कर लिया है और अब ये फैसला जो है वो 23 दिसंबर को जो है वो सुनाया जाएगा। और इसमें जो 25 35 गवाहान के बयानात नैब ने ट्रायल के दौरान रिकॉर्ड कराए और रावलपिंडी पर जो बानी पीटीआई के वकला है, उन्होंने वहाँ पे जिरा की और 190 मिलियन पाउंड रेफरेंस में अहम गवाहान जो हैं साबिक प्रिंसिपल सेक्रेटरी आजम खां थे, फिर साबिक वज़ीर परवेज़ खट्टक, जुबैदा जलाल भी अपना जो है वो बयान रिकॉर्ड करा चुके हैं। उन 190 मिलियन पाउंड रेफरेंस में साबिक जो वज़ीर आज़म हैं, उन पर जो है वो फर्द जुर्म 27 फरवरी को जो है वो आयद की गई थी और आज जब ये दलाइल दिए जा रहे थे हतमी, तो बानी पीटीआई और बुशरा बीबी कमरा अदालत में मौजूद थे। तो आज ये जो है वो फैसला महफूज कर लिया गया है और ये 23 दिसंबर को अब इसका फैसला सुनाया जाएगा। बहुत शुक्रिया सिद्दीक साहब अपडेट करने के लिए।